یو صاحب نے مرید تپوس کا اور تو فرمائی قربان تصوف سشے دے دا یو علم باطنی دے دا یو علم روحانی دے چپ ظاہری کتابوں کی انسان تن ملاوگی ظاہری مندرسونا انسان تن ملاوگی دا بت اولیاء و پلاس کلاس اور کی پا ادب و پا احترام باندھے حغ اولیاء چ رسول اللہ معرفت اور تحاصلی دا اللہ معرفت اور تحاصلی دا قرآن و دا حدیث دا علم معرفت اور تحاصلی او دا سر دا ویختن وخلا ترخپو گت پورے پا شریعت باندھے بالکل برابر خلقی اللہ و رسول سر یمین و محبتی دغ اولیاء و سر بتکینے دا دپ مجلسینو کی بکینے دے سر با دا ادب و دے احترام مظاہرہ کری دا اغین نفس با دا انسان پا ذہن کی او دا انسان پا زڑکی دا تصوف رنا بیارازی نو دا صاحب خپل مرید تا فرمائی چے انسان چے چو پورے شہد او شاد آغت سکلی نی اغیا ٹچکڑی نی ہاگے پورے انسان سوک دا شہد و پا خوراک باندے او پا زیقہ باندے نہ پوئی گی تب اول شہد ٹچکڑے شہد با اخرے دا اغیا نا پس بتا تا پتہ لگی چے دا شہد دا کم بوٹی دی دا خواگ دی دا کم خواگ دی دا دے زیقہ سنگ دا دا تصوف مثالم دا سرے لگا دا شہدو ترچو پوری چھ انسان دا سکلے نی او دا اغیز زیکے نی سکلے حاق پوری انسان تا دے خبری ہیچ پتن لگی چھ دا سش ہے رئی دا کم طرف تا انسان روانی پدے کی کم مراتب دی رب کائنات تا پدے کی چمر قربت تے رسول اللہ مبارک تا چمر آسانا درسی دو طریقہ دا ہیچ پتہ انسان تا آگے پورے نہ لگی چھے ترسو پورے انسان یو ذل پخپلہ باندے تصوف کے داخل لی چھے کل انسان پا تصوف کے داخل چھی ماو تا دیتا ڈیرا لو یا مرتبہ وایو زماو اس تا پا ذہن کی چھے دا کاشف دے دیتا دا زڑنو رب کائنات دا طرف نا دمر قوت ارتا ملاو دے رب عطا دا رب عطا چھ دیتا دا زلونو دا حال پتہ لگی اغیتا کشف السدور ملککی کاشف القلوب ارتا ملککی موتا تا دا دیرا لویا مرتبخ کری یاد اغینا رستو کشف القبور دے پا قبرونو حال باندی او انسان پویگی چھ قبر تا ادرگی پتہ ارتا لگی چھ صاحب قبر دا پا نعمت کے دے کدا پا زحمت کے دے دا پا راحت کے دے کدا پا عذاب کے دے پتہ اور تلگی صاحبانو دا یاد لرے دے تکشف القبور ملکگی رب کائنات چھ دے انسان کل روحانی طاقت مضبوط کا دا غٹول خبر اللہ پہ اخکارکا خماو تا تڑا دا دیر لویا مرتبہ اخکاری چھ دا کامل لے او دا چھ دے بس اور سیدہ مقام تھا دا یاد لرے واللہ دا دا تصوف طولو نا ادناو کم پوڑے دا پا تصوف کی بالکل ابتدائی عباداتو باندے انسان تا حاضر لگی دا انسا مرتبہ دا دا خوچا دا چھ تصوف نہیں معلوم اگے مقامات واللہ دا انسان روانی رب کائنات تا پا عباداتو باندے قربت حاصل لگی رسول اللہ تا قربت حاصل لگی دا زڑ خبر تیا بس شئی دا قبر خبر تیا بس شئی چھ انسان با دا قبر دا حالت نا خبر گی واللہ دا انسان مخ کے روانی او نیت یا دا رب کائنات دا قربت رضائی واللہ دا انسان دا سے مرتبو ترسی چھ قدم دل تا اوچتی رب کائنات زمک اور سر ختم گی رحمان بابا فرمائی دی دی کنے یو قدم تر عرش پورے رسی او بیا پا دشیر کی دا سے نہیں چھے تالی دلے دے رفتار دا درویشانو رحمان بابا فرمائی مالی دلے دے رفتار دا درویشانو سوک چھے شاعرانہ زوک والائی کناغا پوئے گئی نو دا دے دو مطلبو نا جوڑے گی مالی دلے دے رفتار دا درویشانو دو مطلبو نا یا دی
یا رحمان بابا پستر گو باندے سوک لی دلائے دے چھ قدم یا پا عرش لگے دلائے دے او یا دویم مقصد یا دارے چھ رحمان بابا پخپل دا قدم ای خود ہے دے